مالک خیر دیاں سوچاں ݙے، ہر سوچ جہان دے کم آوے۔ تے ٻیا پروگرام وی بݨا سڳدے ہن۔ واہ واہ۔ جو میݙا مالک خیر دیاں سوچاں ݙے، ہر سوچ جہان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان وفا، جیڑھی جان جہان دے کم آوے۔ اللہ رزق او ݙیوے جیڑھا اوندے راہ تے خرچ تھیوے۔ اے محبت نال مل کے درود چا پڑھو۔ چند شعر نعت دے، میری نعت توں بعد ثنا خوانِ مصطفیٰ حاجی منظور احمد کملا دیرہ غازی خان والے، انہاں دا نعتیہ کلام ہوسی۔ ایویں محمد شہباز اسمیل کوں آکھساں میں کٹھے پڑھسوں، ٹائم بچ ویسی۔ بڑا دور دراز والا سفر کرݨے۔ اللہ بھاویں وسدے رہو، یا خوش تھی کے آکھو جا سبحان اللہ۔ اے جیڑھے ایں ٻانہہ ٻدھی ٻیٹھے، ٻانہہ کھول کے آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس خوشی دی محفل ہے تے ایں خوشی دی مناسبت نال میں نعت پیا پڑھدا۔ سارے دوستاں کوں اجازت۔ واہ واہ، سبحان اللہ۔ سوہݨے نبی دا، حسین دا نانا تہاکوں آباد و شاد فرماوے۔ میں عرض پیا کرنا، سوہݨے نبی دا سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨے نبی دا، سوہݨا میلاد۔ جیڑھے گھر میلاد، جیڑھے گھر میلاد، او گھر آباد سوہݨے نبی دا، سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨے نبی دا، سوہݨا میلاد۔ جیڑھے گھر میلاد، جیڑھے گھر میلاد، او گھر آباد سوہݨے نبی دا، سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨے نبی دا۔ بڑا سوہݨا شعر پیا پڑھدا۔ واہ واہ۔ ہک تساں تے اساں خوشی نہ منائی ٻیٹھے اپݨے یار دی آمد تے۔ واہ واہ۔ میرے پاک رب نے خوشی منائی ہے۔ خوش تھی کے آکھو سبحان اللہ۔ اے خوشیاں نبی دیاں رب خود منیندے، خوشیاں نبی دیاں رب خود منیندے، جبریل جھنڈے کعبے تے لیندے۔ رب سئیں کریندا، رب سئیں کریندا، گھر گھر کشادے سوہݨے نبی دا، سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨے نبی دا۔ ݙاڈھا سوہݨا سݨدے پئے ہو۔ طائف دیاں دائیاں کٹھیاں چل کے اماں حلیمہ دے گھر لنگھ آئن تے عرض کریندن، ایݙی امیر تھی ڳئیں، ساری ساری رات تیرا ݙیوا ٻلدے۔ جیڑھا اماں پاک حلیمہ جواب ݙتے، انہاں کناں نال سݨ، ایمان تازہ کر، توجہ کر۔ آکھے حلیمہ ݙیوا نی ٻالیا، آکھے حلیمہ ݙیوا نی ٻالیا، نہ خرچ کیتے نہ تیل ڳالیا۔ اے سوچ لے، اے سوچ لے، نور خدا دے سوہݨے نبی دا، سوہݨا میلاد سوہݨے نبی دا، سوہݨے نبی دا۔ جیڑھے دائیاں چلین۔ سبحان اللہ، واہ واہ۔ اچھا، ایویں شارٹ کٹنگ ہے۔ میں ایویں ولا سفر کرݨے، منظور صاحب the time بچیندے ہوئے۔ اے تساں تے اساں کلمہ جو پڑھے، ساکوں نفع کتنا تھئے، ساکوں فائدہ کتنا تھئے؟ شعر پیا پڑھدا، ایمان تازہ کر۔ کلمہ جو پڑھیا عقلاں نے بدلیا، کلمہ جو پڑھیا عقلاں نے بدلیا، جتنے گناہ شکلاں نے بدلیا۔ احسان ہے، احسان ہے خیر ورا تے، سوہݨے نبی دا سوہݨا میلاد، سوہݨے نبی دا، سوہݨے نبی دا۔ اے کلام محمد حسین دیوانے صاحب کملے صاحب دا لکھیا ہوئے۔ اے آخری شعر پیا پڑھدا۔ دلوں دعا کرو، لکھدے رہون، حضور دے عاشقاں کوں سݨیندے رہوں۔ آخری شعر پیا پڑھدا، توجہ کرو، ایمان تازہ۔